وأنتم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وقال النبي صلى الله عليه وسلم: قبر المؤمن روضة من رياض الجنة. آمنت بالله وصدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے محبت نال پڑھو، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيد المرسلين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. انتہائی واجب الاحترام معززین، سامعین و حاضرین حضرات، اڄ دی اے پاکیزہ محفل جیڑھے کہ ساݙے انتہائی محترم، انتہائی عزیز پیر سید سجاد حسین شاہ صاحب دے فرزند ارجمند، لخت جگر سید محمد وسیم سجاد شاہ صاحب مرحوم و مغفور دی روح پرفتوح دے ایصال ثواب واسطے منعقد ہے۔ تمام حضرات دعا فرماؤ، اللہ دی ذات اس نوجوان بچے دے درجے بلند فرماوے۔ آمین۔ آمین۔ اور تمام لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ رب العالمین جل شانہ و عم نوالہ دی قدرت اور اوندیاں رحمتاں دے انداز مختلف ہن۔ ایسے موقع تے اگر ہک والد تصور کرے، تصور کر سڳدے کہ یار، رب نے میکوں پتر ݙتا وی سہی، میں اوکوں پالا، اوکوں کوسا، اوندے فضل نال او جوان وی تھی ڳیا۔ جس وقت او بڑھاپے دا سہارا بݨݨ دا وقت آیا، رب دا حکم آیا، قضا دا حکم آیا، موت آ ڳئی۔ اگر اس محل سوچن کہ یار، رب نے ساکوں وݙی اولاد ݙتی کیوں ہے؟ ہک سوال تاں کھڑا ہو سڳدے نا، جیڑھی ساݙے واسطے او راہݨی نہ ہئی، جیں ساݙا سہارا بݨنا نہ ہئی، ول اوندا اللہ دا ساکوں عطا کرنا، کیونکہ رب دیاں حکمتاں رب نال ہن۔ معاذ اللہ ثم معاذ اللہ، اللہ دی ذات کہیں نال ظلم نہیں کردی۔ اے تاں منیندے وے نا سارے۔ رب ظالم نہیں ہے۔ اور ہک چیز ہے کہ اگر اساں زیادہ جملہ ہک شے دا تصور کروں نا، اگر کوئی بندہ وی کہیں کوں کوئی شے ݙے ݙیوے نا، تو او ایویں کھسیندا نہیں۔ اللہ، اللہ، اللہ۔ توجہ ہے یا کوئی؟ رب نے تے گھن گھنے۔ اللہ، اللہ۔ اے اوندی شان، اوندا ہر عمل حکمت تے مبنی اور فضل اور کرم تے مبنی۔ ایسے محل تے رب دی ذات اپݨے بندے دی آزمائش فرمیندی ہے۔ جیڑھے ویلے جوان پتر دی میت کوں پیو سامݨے رکھ تے، تے اللہ دی بارگاہ وچ ہتھ ٻدھ تے، تے اللہ اکبر، ول وی اللہ دی تقدیر دا نعرہ بلند کریندے، رب فرشتیاں دے سامݨے فخر فرمیندے کہ ݙیکھو فرشتیو، ݙیکھو، تساں آہدے ہاوے ہکو خلافت ݙیسیں، جیڑھے دنیا وچ فساد، میں پتر ݙتے، جوان تھی ڳئے، حسین ہے، خوبصورت ہے، علم والا ہے، میری رضا، میری چاہت، میری مرضی، میں واپس گھن گھدے۔ پر بندہ میݙا ہے، والی میرے سامݨے ہتھ ٻدھ تے کھڑے۔ انا للہ و انا الیہ راجعون۔ کہ بے شک مالکا، اساں وی تیݙے ہیں، ہر شے تیݙی ہو، تیݙی طرف ہی واپس ونڄݨے۔ اے رضا رب دی من تے جیڑھا کھڑے تھیا، اے صاحب رضا ہے۔ فرشتیو، ݙسو ہݨ ایکوں میں انعام کیا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ذرا اے کوئی معاذ اللہ ظلم نہیں؟ اور سرکار حدیث پاک وچ فرمایا کہ اللہ نے جنت دے وچ محل تیار فرمائے انہاں لوگاں واسطے جیڑھے لوگ رب دی رضا اتے راضی رہن۔ سبحان اللہ۔ اس محل دا نام ہے بیت رضا۔ سبحان اللہ۔ جو کجھ وی انہاں نال تھی ڳیا، جیڑھا رب دی رضا تے راضی ٻیٹھے، او آسی پچھے، اوندا محل پہلے تیار کیا ہے۔ کتنا ہے اجر و ثواب۔ رب ایندے بدلے پتہ نہیں، معصوم ٻال یار فوت تھی ونڄے، جیں نماز ہی کائنی پڑھی اور جیں قرآن ہی کائنی پڑھا۔ بندے دا ڳالھ کرے کہ نبی کیا کر سکتا ہے اور ولی کیا کر سکتا ہے اور فلانا کیا کر سکتا ہے۔ او میں کہ اتھاں ݙیکھ، نکا ٻال، معصوم ٻال، جیڑھا بالغ ہی نہیں تھیا، جیں حالی کلمہ وی نہیں پڑھا، اور جیں حالی نماز وی نہیں پڑھی، جیں حالی روزہ وی نہیں رکھا، جیں حالی نیک اعمال نہیں کیتے۔ حدیث پاک جا کے دیکھو، نکا ٻال پچھو علماء دا فرما ہے، چھوٹا جیہا ٻال، حتیٰ کہ کچا ٻال وی جیڑھا فوت تھیا ہووے، سرکار فرمائے ݙیہاڑے قیامت تے رب دی بارگاہ وچ جھیڑا کریسی، ماں پیو کوں بخشے۔ بخشے ہن تاں ول تاں بخشے ہن۔ ورنہ حدیث پاک وچ رب دی بارگاہ ونڄ کھڑسی نا کہ مولا، میݙا پیو دی رحمت وی نہ ݙٹھی، ماں دی رحمت وی نہ ݙٹھی، نہ پیو دا پیار ݙٹھا۔ ٻال آکھیسی، چھوٹا ٻال آکھیسی، سوہݨیا کرم فرما، اڄ تاں مہربانی فرما چا، میݙے ابا کوں وی میݙے نال جنت بھیج چا، میݙی اماں کوں وی میݙے نال جنت بھیج چا۔ سبحان اللہ۔ قبلہ، اے تاں سب مومنین دے متعلق ڳالھیں ہن۔ ایں واسطے مومن دی قبر دے بارے سرکار فرمائے، حالانکہ قبر وچ ایسے سوال نہیں تھیوݨے والی۔ نماز دا سوال ݙیہاڑے قیامت تے، روزے دا سوال ݙیہاڑے قیامت تے، اعمال دا سوال ݙیہاڑے قیامت تے۔ دنیا دے وچ رہ تے جیڑھی اساں امتحان دی تیاری کرنی ہے، اس تیاری دے بعد جیڑھا پہلا امتحان تھیوݨے، اس امتحان دے پرچے وچ کتنے سوال آوݨے، سوال وی میں ݙس ݙینا، جواب وی میں ہݨے ݙس ݙینا۔ تے میں آپ تھوڑی ݙسݨے۔ سرکار دے بیان فرمودہ ہے۔ میں تے اے عجیب ڳالھ، ذرا سمجھݨ والی ڳالھ ہے۔ کہ کوئی امتحان جو بندہ گھندے، کہیں کولوں پیپر گھنے، تے پیپر گھنݨ توں پہلے سی کویشچن پیپر پکڑا ݙیو۔ اللہ، اللہ۔ ٻیٹھے ہوئے کوئی نہیں یار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یار چلو مولوی، اگر ایک حافظ قرآن بݨ ڳئے، تے سویرے حافظ صاحب نے، قاری صاحب نے ٹیسٹ کیتا کہ یار، توں قرآن صحیح یاد کیتے، کائنی کیتا۔ رات پورا سویرے ٹائم سورۃ ملک سݨدا۔ اللہ اکبر۔ میں جواب ݙے ݙتا امتحان۔ سبحان اللہ۔ نہیں سمجھ رہے یار۔ سبحان اللہ۔ تے جیڑھی کلاس دے امتحان دے سبجیکٹ the paper گھنݨا ہووے، سبجیکٹ the question paper میں ہتھ وچ پہلے پکڑا ݙیواں کہ میں گھنساں اے سوال، پر امتحان کی ہاں۔ تصور کرو، کوئی کویشچن پیپر کائنا ݙیسی تے نہ کوئی ݙیندے۔ او چاہندے میں ݙیکھاں قابلیت کیسی ہے۔ میں حیران ہاں کہ یار، اللہ نے امتحان گھنݨے، ساری زندگی دے بعد ہک امتحان قبر وچ گھنݨے، اور سرکار سوال ہی پہلے ݙس چھوڑن، جواب ہی پہلے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے ویسے سبحان اللہ دا مقام ہے، پر ٻولے نہیں کوئی مولوی۔ سبحان اللہ۔ یار۔ تصور کرو، تھیم کیا ہے، مقصود کیا ہے؟ اگر سوال ہی پہلے ݙسے ونڄن، جواب ہی پہلے ݙسے ونڄن، اچھا، خدا دی ذات کوئی سوال نہیں ݙسے، حالانکہ امتحان آپ گھنے۔ ہائے ہائے، گرمی یار، میں گرمی نہیں کیتی۔ توجہ ہے؟ اے تاں تھیم کتاب نہیں لبھݨا جیڑھا میں اڄ پڑھا کریندا۔ حضرت صاحب، امتحان خدا دی ذات رکھے، قبر وچ آوے فرشتے کون بھڄیندے؟ ٻولو تو سہی۔ فرشتے خدا دی ذات بھڄیندی ہے، امتحان خدا دی ذات گھندی ہے، لیکن سوال کیا ہے اور جواب کیا ہے؟ خدا نہیں ݙسایا۔ رب نے محبوب مصطفیٰ کوں ساری کائنات واسطے رحمت جو بݨا کے بھیڄے، آپس دی ڳالھ طے ہئی نا، محبوب تھئے جو تہاݙے۔ محبوب تھئے تہاݙے، میں نہ ݙسیساں، میں آکھیساں میں امتحان گھنساں۔ قبر وچ جیڑھا آسی، بھاویں 100 سال دے بعد، بھاویں 200 سال دے بعد، میں فرشتے بھیڄیساں، ݙو بھیڄیساں، امتحان گھنساں، ݙس ݙس زندگی بھر کیا کیا تے کیا نہ کیا۔ لیکن سوہݨیا، میں چاہناں تہاݙا امتی ہووے، فیل نہ تھیوے۔ اللہ اکبر، اللہ اکبر، سبحان اللہ، سبحان اللہ۔ علی حیدر مبتلا بیٹھے وے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سر تصور کرو، تہاکوں اڄ ہی ہݨ پیپر ہووے نا سئیں، تے پہلے کوسچن پیپر کوئی بندہ کوئی ݙے ݙیوے، تساں ساری زندگی اوندے احسان مند رہسو، یار تیݙی بڑی مہربانی۔ کی تاں میں فیل تھی ونڄاں، میکوں سوال ݙسے چا۔ تے چلو شکر ہے، میں ہیں وسیلے پاس۔ امتحان ٹوٹل تھیوݨا ہی ہے کہ قبر تے ہکو امتحان ہے۔ تصور کرو، جیڑھا پیپر ݙیوے، او چاہندا کیا ہے، اوکوں محبت کتنی ہے؟ تے رب روکئی کائنوں جو محبوبا میں امتحان گھنے، تساں سوال پہلے ݙسی ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اصل وچ اساں اے سوال روز سݨنے نا، ساکوں تاں حیثیت دا احساس کائنی۔ سوال بک پووے نا، پتہ کہیں کوں نہ ہووے قبر وچ کیا تھیوے، لیکھا لڳ ونڄے، ول ݙسیا تاں۔ اللہ۔ ول مولوی ݙسیا، سارے ݙیکھن، یار، او وی کیا ڳالھ سݨے، قبر والی ڳالھ۔ اللہ، اللہ۔ سرکار دا بیان فرما، جناب بیان فرمیندے پئے سب دے سامݨے۔ قبر وچ کیا تھیوݨے، کیا تھیوݨے، کیا تھیوݨے۔ میں جملہ جی آکھݨا چاہنا، قبر وچ جو کجھ تھیوݨے، حضور بیان فرمائے، سچ فرمائے کوئی نہ؟ سچ، حق۔ پہلے تاں سچ فرمائے کوئی نہ؟ سچ تاں فرمائے، لیکن قبر جو تھیوݨے، او تاں موت دے بعد تھیوݨے۔ تے حضور تاں حالی قبر وچ ڳئے کائنا ہن، پتہ کیویں لڳ ڳیا؟ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ نہیں ہے، فلاں نہیں ہے، فلاں نہیں ہے۔ او نبی دی ذات دا ولا ولا، خدا دی قسم، سرکار دے سارے صحابہ وچوں 1,24,000 کم و بیش دے وچوں ہک جوان ہئی، ہک ہستی ہئی، جیں منبر تے کھڑ کے کھلا چیلنج کیتا، وقت سلونی، او میں علی کھڑا علی، او کوئی بندہ اٹھے، کائنات دی کوئی شے پچھے، میں علی ہک ہک شے ݙسیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بڑا علی کو ماننے والا اچی بولے سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڄ کل دور بڑا سخت چلدا پئے، اور فتن چلدا پئے۔ ݙو دفعہ نعرہ حیدری چلاؤ، فتویٰ لڳ ویندے۔ اے فلاݨے تے فلاݨے۔ تے میں کہیا فتویٰ لاوݨ دی جرات اوقات ہے تے نبی سئیں تے فتویٰ لاؤ۔ اللہ اکبر۔ میرا اللہ ذرا نوٹ کرو۔ اللہ اکبر۔ تساں حدیث دے سارے کتب چاؤ، سارے حدیث دے کتاباں چاؤ۔ سب توں زیادہ شان کہیں دی بیان کیتی ہے اور کہیں بیان کیتی ہے؟ اللہ اکبر، اللہ اکبر۔ میں مولا علی دی ذکر کراں، شان بیان کراں، میں رافضی دا فتویٰ؟ اللہ اکبر۔ او تیری اوقات کیا، توں میرے تے فتویٰ لاوے؟ توں ہے کون فتویٰ لاوݨ؟ اللہ اکبر۔ میں ڄاݨاں، میرا عقیدہ ڄاݨے، میرا ایمان ڄاݨے۔ اور خدا دی قسم، میرے آقا نے فرمائے، اگر کہیں اپݨا ایمان چیک کرݨا ہووے، میں تاں اڳلا جمعہ وی آکھوں آکھ سڳدا، اگر کہیں ݙیکھݨا ہووے میں حلال دا ہاں کہ حرام دا ہاں، تے دل نوں پچھے، جے دل وچ علی دا پیار ہے تاں حلال دا ہے، ورنہ حلال دا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ حیدری جواب ݙے کوئی نہ۔ سبحان اللہ۔ نعرہ بیٹھا ہو، نعرہ بیٹھا ہو۔ نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ پورے والا ہمیشہ توں خدا دی قسم۔ سرکار نے زیادہ بیان فرمایا، شاناں والا پچھو، تے پچھو او آکھ سڳدے، جیڑھا ڄاݨدا ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا پچھو کون آکھے؟ کہیں ٻئے نہیں آکھیا۔ کہیں ہک بندے وی، ہک صحابی وی، اللہ۔ کہیں نے اے نہیں آکھیا جو پچھو۔ ݙیکھو، ہر کہیں دی انفرادیت ہے، ہر کہیں دی شان وکھری ہوندی ہے۔ میرے آقا فرمایا، کوئی میرے بعد نبی ہووے، عمر ہووے، پر ابو بکر سئیں کتھے ڳئے؟ اللہ، اللہ۔ تقابل کرو نا ول، تقابل نہیں ہو سڳدا۔ حقیقت ہے، مولا علی مشکل کشا دے بارے سرکار فرمایا، اگر دنیا دے وچ علی نہ آوے ہا تاں میری دھی زہرا نال نکاح دے قابل کوئی نہ ہے۔ اللہ دا موٹا اچی آکھو سبحان اللہ۔ آخر میں اگر علی نہ ہویا، کفر دا لحاظ رکھݨ لازمی ہے، کفر۔ کفر کیکوں آہدن؟ سٹیٹس، سٹینڈرڈ، اے شریعت دا حکم ہے سر جی، اور قیامت تک حکم راہسی۔ ہک رئیس آدمی دی بیٹی ہووے تے کہیں فقیر نال پرنا ݙیوے، شریعت آکھے کݙہیں نہ کرو۔ سٹیٹس the حضرت صاحب لحاظ رکھݨا شریعت دا حکم ہے۔ جس طرح جس لیول دی بچی ہووے، اس لیول the ہی لڑکا ہووے، ایندا خیال رکھݨا لازم ہے۔ نہ رکھو ظلم ہوندے۔ ہݨ ݙیکھو نا، ڳالھ تاں ہے جو جس کہ جس کفر دی مالک سیدہ زہرا پاک ہن، اس کفر دے برابر کوئی ہک وی کائنا ہئی۔ حضرت فرمیندے پئے رشتے بھی آئے۔ سبحان اللہ۔ انکار کیا۔ سبحان اللہ۔ نہیں بھائی نہیں، اس لائق ہے ہی کوئی کائنا۔ اور مولا علی دے متعلق رشتہ پہلے نہیں آیا، پہلے رب دا حکم ہے۔ اساں پسند کر چکے ہیں۔ سبحان اللہ۔ اساں پسند کر چکے ہیں تہاݙی بیٹی واسطے۔ سبحان اللہ۔ کیا بات۔ تہاݙے گھر ڄمی۔ سبحان اللہ۔ تے اساں پسند او کیتے جیڑھا سارے کرے۔ جیڑھا منے اچھی والے، سبحان اللہ۔ ہک یار دے گھر ڄمی، ہک یار والے دے گھر ڄمی۔ سبحان اللہ۔ بچی او، بیٹی او جیڑھی نبی دے گھر پیدا تھئی۔ سبحان اللہ۔ اور بیٹا لڑکا او جیڑھا خدا دے گھر پیدا تھیا۔ اور کہیں مستری نے بوہا نہیں کھولا۔ اللہ اکبر۔ کہیں ہتھوڑی نال ونڄ کے دیوار نہیں تروڑی۔ قبلہ، رب دا حکم ہے کہ اڄ تک مولوی سر تے علی پیدا نہیں ہوا کعبے میں۔ میں کہ ویسے علی کعبے وچ پیدا نہ ہی تھیا، علی دی شان وچ فرق کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ۔ نہیں سمجھے؟ میں حدیث پاک عرض کر ݙیواں۔ سرکار طواف پئے کریندن قبلہ کعبہ شریف دا۔ یہ حدیث نہیں ہضم میرے بندے کوں تھیندی، اوکھی ہے، حالانکہ صحیح حدیث ہے۔ سرکار کعبے دا طواف پئے فرمیندے ہن تے کعبے تے ݙٹھونے۔ سبحان اللہ۔ آپ کیویں سکھ تے ݙیہدے ہیں؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا شادی کا نہیں آتی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ سرکار دا انداز چیک کرا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ توجہ ہے میں؟ سبحان اللہ۔ آپ طواف کریندے ہیں، بلکہ حکم ہے جلا کہ زیادہ دور دور تے کعبے کوں نہ ݙیکھو۔ اللہ اکبر۔ جی، اللہ۔ نوٹڈ۔ اللہ۔ اے یکا یکا تے ݙیکھ کھڑا نے، پار پار تے ݙیکھ کھڑا نا۔ ادب دا تقاضا ہے، ایویں نگاہ چا تے ݙیکھ، سر جھکا تے۔ اللہ اکبر۔ سامݨے کعبہ خدا دا گھر ہے۔ اللہ۔ او خدا دا گھر ہے، علی دا مولد ہے۔ علی دے مولد تے ݙیکھݨ واسطے ادب چاہیے۔ سبحان اللہ۔ ایویں آویں نا پار تے ݙیکھ، یکا ݙیکھ کھڑا، نگاہ چا تے ݙیکھ، تلے سر جھکا۔ تے سرکار وی ہوں کعبے دا طواف پئے کریندے۔ طواف پئے کریندے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کعبے وچ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بچاؤ، بچاؤ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میرا کم نہیں، میرے ذمے کوئی فتویٰ نہیں، جو مرضی کر دے۔ نہ میں طواف وچ اس وقت شامل، نہ میں ڄمݨ دے وچ شامل، میرے کوں کوئی ٹینشن نہیں۔ اے رب دی رضا، پیدا رب فرمائے، طواف وی رب کرائے۔ سبحان اللہ۔ گھر وی خدا دا ہے، کہیں کوں پچے کہیں کوں لنگھنا پچے، خالی کوٹھے کرا۔ سرکار طواف فرمایا۔ سبحان اللہ، رب تے سب تے۔ طواف فرمیندے، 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 حضور نے نگاہ چا کے سبحان اللہ۔ کعبے تے ݙٹھا۔ سبحان اللہ۔ تے ارشاد فرمایا۔ سبحان اللہ۔ اے کعبہ۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ إن حرمة المؤمن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مومن بیٹھے، اچھی بولے سبحان اللہ، اچھی بولے سبحان اللہ۔ سبحان اللہ۔ حدیث پاک صحیح حدیث، سرکار نے فرمایا، إن حرمة المؤمن عند الله سبحان اللہ۔ أعظم سبحان اللہ۔ من حرمتك۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حدیث ایسے ایسے لفظ پڑھے۔ اے کعبہ۔ آہا، سبحان اللہ۔ اللہ دی بارگاہ وچ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تیری عظمت کنے۔ سبحان اللہ۔ اعظم کیڑھا صیغہ ہے؟ سبحان اللہ۔ اسم تفضیل۔ کمپیریٹیولی جب تقابل کیا جائے کسی دو چیزوں کا آپس میں، سبحان اللہ۔ اس کو کمپیریزن کہتے ہیں، تقابل کہتے ہیں۔ اور اس میں اسم تفضیل ہوتا ہے کہ فلاں فلاں سے اعلیٰ، فلاں فلاں سے اعلیٰ۔ حضور فرمایا، أعظمك، اوئے تیں کنوں ڈھیر شان ہے میں محمد دے غلام دی اللہ دی بارگاہ وچ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کعبے میں پیدا نہیں ہویا، میں کہ کعبے میں پیدا تھیا تاں کعبے دی شان ہے۔ سبحان اللہ۔ جو علی کعبے میں پیدا تھیا، محتاج نہیں ہے۔ علی ڄمݨ توں پہلے وی علی ہے۔ سبحان اللہ۔ اور علی ڄمݨ توں پہلے وی مولا ہے۔ سبحان اللہ۔ خدا دی قسم، جس وقت ڄمے، جاہل ٻال نہ ڄمے ہن، نان سینس نہ ڄمے ہن، جیویں اساں سارے ڄمدے ہیں۔ نکا ٻال ڄمے، ٻال کوں کیا پتہ میں سدھا ستا پیا، پٹھا ستا پیا، ننگا ستا پیا، کپڑے پا پیا، پیشاب میکوں لڳا پیا، پاخانہ لڳا پیا، میکوں کون چئی کھڑے، کون نہیں چئی کھڑا، میرے سامݨے کون کھڑے، کون نہیں کھڑا۔ چھوٹا ٻال، پہلے ݙیہاڑے دا ٻال، ترے ݙیہاڑے دا ٻال نہیں پہچان کر سکدا۔ کوئی اوکوں علم کائنی ٻولݨ دا، سمجھݨ دا، سمجھاوݨ دا، لیکن ہستی او جیکوں رب دی ذات نے محبوب دے جسم دا حصہ بݨایا۔ میرے آقا دا ظاہر اعلان، فرمایا، علی، اے تیکوں ڄاݨدے نہیں سارے، پر میں ݙس ݙیواں جو علی ہے کون۔ میں کہا، بچے، ہݨ فتویٰ لا، شان علی دی بیان مصطفیٰ پئے کریندے۔ فرمایا، جسموں کا جسمی، لحموں کا لحمی، روحوں کا روحی، دموں کا دمی۔ اوئے کوئی ایویں نہ سمجھے علی کوں، علی دا جسم تے محمد دا جسم ہک ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اتنا اعلیٰ ہے۔ اچھا، دنیا وچ نہیں، جنت وچ کیویں جنت؟ میں جینوئن ڳالھ کریساں حسین۔ اور گرمی میں نہیں کیتی، تہاݙے کولوں زیادہ میکوں ٻیٹھی لڳدی ہے۔ سبحان اللہ۔ تساں ہک دفعہ سبحان اللہ ٻولݨا ہوندے۔ سبحان اللہ۔ کوئی بچا بچو ہے، میں مسلسل تقریر کرݨی ہے۔ سبحان اللہ۔ میرے واسطے، میں کہیا یار نہ لاؤ پکھا، کہ میں پکھا لا تے کلہا ٻہواں، تے میرے سارے بزرگ ٻیٹھے، بھرا ٻیٹھے، گرمی پے لڳے، مولوی اپݨا پکھا وکھرا لائی ٻیٹھے۔ میں کہیا چھوڑ یار، پکھے پیر کوئی ڳالھ نہیں۔ اساں گرمی دی سب کجھ کر سڳدے ہیں۔ حضرت صاحب توجہ فرماؤ۔ اے زمین خدا نے بݨائی۔ سبحان اللہ، بے شک۔ خدا دی تخلیق ہے۔ اور خدا دی تخلیق معاذ اللہ ثم معاذ اللہ ماڑی نہیں ہوندی، اللہ۔ ہلکی نہیں ہوندی، کھٹائی نہیں ہوندی۔ آدم علیہ السلام توں لا کے اڄ تک ہیندے وچ داݨا سٹیندے آئے ہیں، ہیندے وچ ٻوٹے کھڑدے آئے ہیں، کݙاہیں اے زمین ٻس نہیں کیتی بھئی ہݨ میں تھک ڳئی ہاں۔ اللہ اکبر۔ اے زمین یار، حضرت صاحب توجہ فرمائے، زمین خدا نے تخلیق فرمائی، پر زمین کوں حکم طہارت نال نہیں ݙتا۔ پچھو نا رب کوں، مولا بݨائی تے ہے۔ اللہ، اللہ، اللہ۔ نبی کیا کرتا ہے؟ جملہ ذرا سامݨے رکھا ہے، ساری تقریر سݨا ہے۔ خدا دی حکمتاں چیک کرا ہے۔ تخلیق خدا دی، ساری زمین رب پیدا فرما چھوڑی۔ ہاں، سبحان اللہ۔ لیکن انبیاء جلوہ فرما تھئے، 1.25 لکھ کم و بیش نبی بھی آئے، ٹردے بھی آئے، ہزار ہزار سال عمر بھی آئی، تبلیغ بھی تھئی، عبادتاں بھی تھیاں، سجدے بھی تھئے، سب کجھ تھیا، پر زمین کوں حکم طہارت نہیں ملا۔ میں بڑیاں شارٹ شارٹ ڳالھ کرݨا چاہنا، کیونکہ موضوع تک پہنچاں، وقت ٻہوں تھوڑا ہے۔ حضرت صاحب، تخلیق خدا دی، بݨایا خدا نے، کیسا بݨایا؟ اچھا نہ بݨایا ہوسی؟ ڈیفینیٹلی اچھا بݨائے، لیکن حکم طہارت نس ݙتا، مرضی دا۔ اللہ۔ مرضی دا۔ سبحان اللہ۔ پچھے دا حکم طہارت ݙتا، اوں ویلے کہیں ݙتا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ یار، سبحان اللہ۔ سبحان اللہ۔ میری درست لڳ ڳئی، ایکسیڈنٹ تھی ڳیا، موٹر سائیکل وچ آ لڳے، بہرحال خیر بچت تھی ڳئی، اڳلے بچ ڳئے۔ بمپر شمپر ٹٹے، لیکن کوئی ٹینشن کوئی چیز ہی نہیں۔ تے ایں واسطے جو ٹینشن ہووے نا، میں کہوں تساں ٹھیک ٻیٹھے ہو، اچی ٻولو ذرا سبحان۔ سبحان اللہ۔ ذرا ݙیکھو نا جی، ڳالھ سمجھݨ نال تعلق رکھدی یار۔ زمین کوں طہارت دا حکم پہلے نہیں ݙتا تاں او وی خدا نے نہیں ݙتا۔ بے شک۔ 1.25 لکھ نبی ہی زمین تے بھیڄے، رب نے بھیڄے۔ 1.25 لکھ دے بعد ساݙے آقا کریم دی ذات جلوہ فرما تھئی تے رب نے ہی بھیڄی۔ ول حضور دا قدم شریف زمین تے لڳا، جعلت لی الارض مسجدا و طہورا دا حکم خدا فرمایا، سوہݨیا، ہݨ تیݙے قدم لڳ ڳئن۔ تے ساری دھرتی تے نہیں لڳے، ہک جاہ لڳیا نا ہر جا قدم۔ سوہݨیا، تیݙے قدم لڳ ڳئن۔ جعلت لی، اے لام تعلیل دا کھڑے۔ سوہݨیا، تیݙی وجہ توں میں ہݨ ساری دھرتی طاہر ہی کریندا پیاں، مطہر ہی کریندا پیاں۔ پر تیݙا امتی جتھ ٹائم آوے نماز دا، جتھاں روح کرے کھڑ تے پڑھ گھنے، قبول کریساں۔ سبحان اللہ۔ حکم طہارت، حکم طہارت پہلے بھی، پچھے سبحان اللہ۔ سبحان اللہ۔ پچھے بھی حکم طہارت رب نے ݙتا نا۔ سبحان اللہ۔ مولا دے بعد ہی ݙتے حکم طہارت۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ بھائی، ݙیو اجازت۔ تساں ٻیا گلاس چا تے پلاؤ، کہ ٻیا نہ ݙے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ تساں میرا سوال سمجھے گا نہیں؟ سبحان اللہ۔ اے یار، جیڑھا رب پچھے حکم طہارت ݙینا، چلو میں ہک مثال ٻئی تے ݙینا، تہاکوں سمجھ فٹافٹ نہیں آندی۔ اے میرے کوں سمجھ آندی پئی ہے کہ تہاکوں سمجھ نہیں پئی آندی۔ اللہ، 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 سبحان اللہ۔ دیکھو جی، صحابہ کرام کھوہ کھٹا، میں ݙو جملے دی ڳالھ مکاواں۔ کھوہ کھٹا، کھٹیندے، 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 مشین نال نہ کھٹا، اوہ ہتھ نال کھٹیندا۔ کھوہ کھٹیندے، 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 پاݨی نکلا تے کوڑا نکلا۔ اللہ اکبر۔ اللہ۔ اڄ ہݨ ول کیا کرݨا چاہیدا ہے؟ پاݨی کوڑا نکلے سرکار، بندہ ہݨ کیا کرے؟ کوئی فلٹر لاوے، مٹھا تھی ویسی؟ کھارا پاݨی مٹھا تھی ویسی؟ کوڑا پاݨی نکلا۔ چینی شینی سٹوں، کوئی ڈرگ سٹوں، چینی دا، شکر دا، انسولین، اپݨی اے گلوکوز ہوندی ہے۔ بالکل۔ اے جیڑھا مٹھا کرݨ والا ہوندے۔ ظاہر ہے ہر بندہ سمجھدار ٻیٹھے، کوئی بھی ایسا حرکت کائنا کریسی کہ پتھر کوڑا نکلے جو بند کرو، نہیں رکھنا۔ وہ کوڑا پاݨی نہیں مٹھا تھیا ہی کائنی۔ لیکن صحابہ دا عقیدہ چیک کرو۔ اللہ، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ میں کہ تیرا عقیدہ ݙیکھاں مولوی ہے، میں جیڑھے نبی دے گود وچ پلے انہاں دا عقیدہ ݙیکھاں، جیڑھے گود وچ پلے انہاں دا سݨساں، ہوݨ والے مولوی دی ڳالھ میں سݨاں، میں کیوں سݨاں؟ میں حدیث کھولیساں، میں کتاب بخاری و مسلم کھولیساں، میں آقا دا فرمان پڑھساں۔ صحابہ آئے، اختلاف ہی کوئی نہ تھیا، نبی سئیں دی بارگاہ ڳئے، سرکار کھوہ اساں کھٹے۔ سبحان اللہ۔ وچوں پاݨی نکلے، ہݨ پاݨی دا قاعدہ خدا کیتے تے خدا دا کوڑا کیتے تے تساں آؤ نا ذرا۔ اللہ اکبر۔ اللہ، اس پاݨی دا خالق اللہ۔ اللہ۔ اوکوں کوڑا کرݨ والا وی اللہ۔ اگلا جملہ میں وی آکھاں کہ اوکوں مٹھا کرݨ والا وی اللہ۔ بے شک۔ پر میری جان، مٹھا کیتا کس ویلے سی؟ سوہݨیا ٹھڈے دا مٹھا کریا؟ نہ، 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 نہ۔ حدیث قدسی ہے، لقد خلقت الدنیا وأهلها لأعرفهم منزلتك وكرامتك عندي، لولا لما خلقت الدنیا، لولا لما أظهرت الربوبیۃ۔ سوہݨیا، میں انہاں کوں ایویں خواہ مخواہ نہیں بݨایا تے اپݨے واسطے وی نہیں بݨایا۔ اے میکوں ݙے کیا سڳدے؟ میں انہاں کوں گھنݨا کیا ہے؟ میں اگر ساری کائنات پیدا فرمائی ہے، میں رب دا ہک مقصد ہے، ساری کائنات کوں ݙکھیساں، اوئے آؤ ݙیکھو میرے محبوب محمد دی شان کیا ہے۔ پاݨی نکل آیا تاں کوڑا، صحابہ آ ڳئے، یا رسول اللہ، پاݨی کوڑا نکل آیا۔ یا فرماوے نا، شریعت تو آپ کی اپنی آئی، شریعت کے مطابق بتائیں، قرآن میں سے بتائیں، حدیث میں سے بتائیں۔ میں کہا، آؤ صاحب شریعت بیان کر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ عرض کیتی، یا رسول اللہ، پاݨی کوڑا نکل آیا۔ سبحان اللہ۔ ول کیا کرنا چاہیے؟ میں کہا، میں کیا کراں؟ دعا منگو، اللہ مٹھا کر ݙے۔ اللہ اکبر۔ بھیا کھوہ کھٹو، ول ہݨ کوڑا نکل آئے۔ عقیدہ چیک کرو۔ ہݨ آئے نہیں، عرض کیتا، یا رسول اللہ، ٹرائی نہ مارو۔ اللہ، اللہ، اللہ۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ سر تصور سمجھو، اے نہیں کہ سرکار ذرا آؤ، ٹرائی نہ مارو۔ اللہ اکبر۔ کوئی دعا شعا منگو، تساں کوئی درود شریف پڑھو، کوئی شے تساں پڑھو، کوئی آیت پڑھ تے پھوکو، متاں مٹھا تھی ہووے۔ اللہ۔ نہ، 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 یقین کامل، یقین کامل۔ قبلہ بدر دا میدان، حضرت صاحب اکھ دے وچ لڳا تیر، حضرت قتادہ رضی اللہ عنہ دا، اکھ نکل تے ٻاہر آ پئی، آنہ ٻاہر آ پیا، رڳاں ترٹ ڳیاں، شریاناں ترٹ ڳیاں، دل دا کنیکشن ترٹ ڳیا۔ پر صحابی دا عقیدہ چیک کر، حق پوری سالم اکھ تلی تے چا تے اللہ اکبر۔ سدھا مصطفیٰ دی بارگاہ وچ، یا رسول اللہ، اکھ نکل پئی ہے، ذرا ٹھیک کر ݙیو۔ کروڑا سجاد شاہ، نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ ہتھ چا کے نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ نعرہ حیدری۔ یا علی۔ مصطفیٰ۔ پرچم مصطفیٰ۔ تاجدار ختم نبوت۔ تاجدار ختم نبوت۔ صاحب اکھ چا ڳیا ہے۔ لاجک نہیں ݙسو میکوں۔ مولوی کھڑا بھی ہے، یہ کیسے ہو سکتا ہے فلانا، یہ کیسے ہو سکتا ہے؟ میں نے کہا، کیسے والی بات نہیں ہوتی۔ اگر کیسے بناؤ، میں قرآن سے تمہیں دکھاؤں، جو کچھ قرآن میں موجود ہے، مجھے کوئی بتائے کیسے ہو سکتا ہے؟ موسیٰ علیہ السلام دے کول ݙنڈا ہئی۔ اللہ اکبر۔ کس دا ݙنڈا؟ لوہے دا ہئی۔ لکڑ دا ݙنڈا۔ سپ کدوں نے؟ سپ بݨا کوئی نہ تے۔ اچھا، سپ بݨا، نال لکڑ بݨا کوئی نہ۔ میں پچھا، کیسے ہو سکتا ہے؟ جواب دیو۔ اللہ اکبر۔ آپ ایسے پاسیبل کہ ہو سکتا ہے؟ کبھی کر کے دکھاؤ نا مجھے۔ سورج واپس آ جائے، ہو سکتا ہے؟ کیسے ہو سکتا ہے؟ اور میں کہ تو کیا ڄاݨے چولے جہان دی، سورج کوں پچھ، پچھے جو اللہ نے ݙٹھا کیا۔ اچی بولو سبحان اللہ۔ میں کہ ساری رات مصطفیٰ دا چہرہ۔ اوئے حضور دا ہک اشارہ تھیا۔ رات دا ویلا، چندر سامݨے، سکدا کھڑے، ݙیہدا کھڑے، میرے آقا، اور جوانی دا عالم تاں جوانی دا ہے۔ حدیث پاک دے بچپن ہئی، آپ جھولے وچ ہن، پنگوڑے وچ۔ جھولاوݨ والا جبریل۔ ہم بھی بشر ہیں، وہ بھی بشر ہیں، لیکن جبریل نے بولا، پیو جھولا نہ دے۔ تو مقابلے کرے نبی سئیں دی بارگاہ نال دے نال، جبریل صدقے دے گھولے۔ آپ جھولے دے گئے۔ سرکار جھولا جھولیندے پئن۔ عمارت دے پورا۔ حکم بھی نہیں فرمایا، حکم بھی نہیں فرمایا۔ چندر انج تھی، چلو انج تھی۔ ویسے ایک تصور کرو آگے، لاجیکلی چلو نا، کام بڑا مشکل ہے۔ میں بندہ لاجک والا حضرت ہے، توجہ کرائے۔ میں سکا مولوی کائنی، میں کالج پڑھا ڳیا، کالج پڑھایا بھی ہے، لیکچرار میں بھی ہاں۔ کامرس پڑھا، کامرس پڑھائے، مطلب بعد سے نظام نہیں۔ لاجیکلی چلو تاں آؤ، لاجیکلی چل پونے، لیکن کیویں تھی جواب کوئی شے ثابت نہیں۔ اگر چندر چندر ہے جی، زمین تے ہک بندہ کھڑا ہووے، رات دا چندر صبح 12 بجے نکلدے، رات دا نکلدے۔ ابھی آپ دن میں بیٹھے ہیں، آپ کو تصور ہی نہیں کہ رات کا عالم کیا ہوگا۔ ہاں، سبحان اللہ۔ چندر رات کوں نکلدے حضرت صاحب۔ اڄ تہاݙے کول لائٹاں ہن، اوں ویلے لائٹاں، فل اندھارا، چندر کتھ، زمین کتھ، زمین اچ ہک ملک کتھ، ہک ملک اچ ہک شہر کتھ، ہک شہر اچ ہک قصبہ کتھ، ہک قصبے وچ ہک گھر کتھ، ہک گھر وچ ہک بندہ کتھ، ہک بندے دی ہک انڳل۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مولوی، توں سوٹی چا، سوٹی، 12 فٹ لمبا بانس چا۔ ساری رات ایں کر کھڑا چندر دے سامݨے۔ پاڳل لڳسیں، پاڳل۔ تیکوں لوک کملا آکھیسن، چندر دی صحت تے کوئی فرق نہیں پوݨا۔ تے میں کہ او اندھاری رات، یعنی رات دا اندھارا ہے، چندر طلوع ہے، سرکار دا ہک اشارہ کیا قبلہ۔ تیکوں ݙس چندر کیڑھی تانگھ وچ کھڑا ہوسی۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ میں کئی ڳالھ کراں، ڳالھ کوئی لاجیکلی بݨی ہو۔ چندر ہک وجود ہے، ٻہوں وݙا وجود ہے۔ آپ اڳے لوڑ نہیں ہووے، چھیݨی تھوڑا چاہیدے کوئی نہ۔ او کوئی ڈرل مشین ہے، کوئی کٹر، درخت کٹیندے سر کٹر چاہیدا ہے۔ ہر شے کوں توڑݨ واسطے کوئی نہ کوئی شے چاہیدی ہے۔ اے چندر ݙو ٹوٹے تھیا، اے کیتا کئیں ہے؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضرت صاحب، یہ باتیں انسان کی عقل میں آنے والی نہیں ہیں۔ حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا۔ کوئی بھی نہیں۔ قبلہ میں آکھاں، تساں میرا جملہ سݨو، کوئی نبی نہیں، کوئی رسول نہیں۔ میرے آقا دی حقیقت کوں جبریل بھی نہیں جاݨ سکدا کہ اصل حقیقت کیا ہے۔ میرے دل میں ایک جملہ ہے، بڑا لذیذ جملہ۔ اگر شادی یاد ہو تو سبحان اللہ۔ سݨو ذرا، سݨو۔ ساری عمر یاد کرسو، کوئی کتاب بھی نہیں، کوئی تفسیر نہیں۔ رات معراج دی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جبریل پاک رلے۔ غازی، او پہنچ ڳئے سدرہ تے۔ میں بڑا ہی شارٹ ہک جملہ آکھاں، ہک جملہ آکھاں بس۔ سدرہ تے پہنچ ڳئے۔ تجاوز کر نہ پائے۔ جبریل عرض کیتی علیہ السلام، یا کیتی، یا رسول اللہ، جے میں، اے جملہ تساں اگر ریکارڈ کر سکو، ریکارڈ کرو، لکھ سکو، لکھ سکو، یا اپݨے دل وچ نوٹ کرو اور غور نال سݨائے رہو۔ جبریل پاک نوری، بے شک۔ نوری، بے شک۔ نور کے بنے ہوئے فرشتے اور فرشتوں کے رسول اور فرشتوں کے سردار اور فرشتوں کے امام اور فرشتوں کے خطیب اور سب سے افضل فرشتے، نوری پاک معصوم فرشتے، او رکے نہ، یا رسول اللہ، جے میں ذرے پدھراں وینداں تاں سڑداں۔ اللہ، اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پہلی ڳالھ تاں اے ہے، پہلا جملہ، اضافی جملہ ہے۔ جبریل پاک نے انتہائی ماری ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ سارے نکا جیہا ٻال ہووے، جملہ میرا سمجھو، جیڑھا معصوم ٻال، بھا دے کول ٻلھاؤ تاں سدھا ہتھ بھا دے وچ گھتیسی۔ کیونکہ اوکوں حالی پتہ کائنی جو بھا سڑیندی ہے کہ کوئی نہ۔ ہاں، ہتھ وچ ویسی، سیک لڳسی، ہتھ سڑسی، تاں پتہ لڳسی کہ سڑیندی ہے۔ میں جبریل پاک کوں سکدے ٹرائی ماری ہے۔ اللہ اکبر، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تہاکوں کیویں پتہ لڳ ڳیا جو سڑدے؟ اللہ اکبر۔ اور وہ جلنا کیسا؟ اور میں جیڑھا جملہ آکھݨا چاہنا، میں جملہ آکھدا پیاں۔ آپ الحمدللہ سارے ٻیٹھے ہیں، سرین شاہ صاحب میرے رلے ہوئے ہیں۔ اگر کٹھے ٻیٹھے ہوئے ہیں۔ سامݨے ایک بھٹھی کھڑی ہے اور بھٹھی ٻلدی پئی ہے۔ اس بھٹھی وچ شاہ صاحب داخل کرݨ دی سن۔ ایندے وچ تساں نہیں وڑدے، میں نہیں وڑدا۔ اندر بھا ہے، وڑساں تاں سڑساں۔ تے میں اٹھی کر رہے سن۔ ہائے ہائے، نہیں سمجھ رہے یار۔ او قبلہ، ݙیکھو، جتھاں تساں دے تہاݙا بھرا ہووے، تہاݙا والد ہووے، تہاݙا دوست ہووے، سڄݨ ہووے، پیارا ہووے، پیر ہووے، مرشد ہووے، جتھاں لوک پتہ یار کہ میں اندر ڳیا تاں سڑداں، یا میں اندر ڳیا تاں فلانی مصیبت پے ویسی، تساں یار، میں کہتا یار، نہ، او تے نہ ونڄے، کیونکہ اندر فلانی شے، فلانی شے، میں ونڄاں تاں سڑداں، تے کوئی نہیں ونڄݨ دا، نہ توں بڑا پیارا جو ہے۔ میں تو یہ کمال، جبریل عرض کیتی، یا رسول اللہ، میں سڑداں، تے تساں ونڄو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ نہیں سمجھے؟ نعرہ رسالت۔ سب لاجک سمجھو، لاجک۔ اگر جبریل سݙدن، اور او نوری ہن، سر توں پیر تئیں نوری ہن۔ اور یہ تو بشریت بھی ساتھ میں ہے، یہ تو کپڑے بھی ساتھ میں ہیں، یہ تو جوتا بھی ساتھ میں ہے۔ پر جبریل ونڄݨ نہیں ݙینا۔ یا رسول اللہ، نا، نا، نا۔ میں نوری ہاں، میں سݙداں۔ اللہ خدا نہیں میں ونڄݨ ݙیندا۔ ایسا ہوا؟ نا، نا، یا رسول اللہ، میں سݙداں۔ اللہ اکبر، اللہ اکبر، سبحان اللہ، سبحان اللہ۔ میں سݙداں۔ تو میں سݙداں، سوہݨیا، تساں ونڄو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جبریل کا عقیدہ کیا تھا؟ تم تو نور ماننے کو تیار نہیں ہو، اور جہاں نور جلتا ہو، وہاں محمد کا جوتا بھی نہیں جلتا۔ سبحان اللہ۔ انہاں کوں پتہ ہئی کہ میں او نور نہیں، اور جو کجھ اتے اللہ دے انوار و تجلیات ہن، ہر شے سڑ سڳدی ہے، نہ محمد دی ذات سڑ سڳدی ہے، نہ نسبت والی شے سڑ سڳدی ہے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ نعرۂ مصطفیٰ۔ حاضر ہے یا رسول اللہ، یہ اکھ نہیں کھلدی۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ ہݨ 1500 سال تھی ڳئے، ہݨ جوڑ ݙتا۔ تو سرکار نے کیا فرمایا؟ میں کیا کراں ہݨ ول؟ نکل پئی تاں سٹو پراں۔ اللہ ٹھیک کرے، پر جو ٹھیک ہے، نکلیا تاں جڑدی سی، او ہݨ نہیں نہ جڑدی۔ نکل ڳئی نا ٻاہر آ پوے۔ ڈاکٹر کدی پچھوں اے مک ڳئے، نور مک ڳئے، فلان مک ڳئے، شریان نہیں جڑدی، رڳ نہیں جڑدی، اے نہیں جڑدی، ویناں بڑیاں خراب تھی ڳئے۔ یعنی شیطان نکلے کٹ تھی ڳئی۔ لیکن او صحابی دا عقیدہ۔ اللہ اکبر۔ اللہ واسطے محبت دی بیٹھا۔ سبحان اللہ۔ عقیدہ مضبوط رکھو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایسا کجھ ای میں کو نتھو پتھو کائنی سے۔ اللہ اکبر۔ بزرگاں دے منݨ والے ہیں، قرآن حدیث دے منݨ والے ہیں۔ میں کوئی ہوائی ہے تھوڑی بیٹھا کریناں، بخاری شریف دی حدیث پاک، قبلہ بخاری بدر دا میدان ہے۔ حضرت قتادہ رضی اللہ عنہ اکھ نکل تے ٻاہر آ پئی، سدھا آ ڳئے سرکار دی بارگاہ۔ سبحان اللہ۔ یا رسول اللہ۔ ہائے ہائے۔ اکھ نکل پئی سوہݨیا۔ تے آپ نے کیا فرمایا؟ میں کیا کراں؟ آپ فرمایا، اچھا، چلو نہ کرو۔ اکھ لا تے ول سر وچ داخل فرمائی حضور نے، اور اتھاں میرے آقا نے صرف تھک۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اکھ نہ کھول۔ اللہ۔ اللہ اکبر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ اکبر۔ اکھ جو کھولیا نا سرکار، او جیڑھی صحیح اکھ ہئی، اوندے چوں ایسا نہیں نظردا جیڑھا ہئی اکھ چوں نظردا ہے۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ لاجیکلی چلو تاں کیویں چلسو؟ اللہ اکبر۔ ٹھوکراں کھوہ مٹھا کیتے، لاجیکلی چلو تاں کیویں چلسو؟ اللہ اکبر۔ سینہ چیرا کے دل باہر ہے، لاجیکلی چلو تاں کیویں چلسو؟ یہ کیسے ہو سکتا ہے؟ وہ کیسے ہو سکتا ہے؟ معراج دی رات جبریل پاک حاضر تھئے۔ اللہ دا حکم ہے، آپ کی حدیث پاک، سرکار نے شق صدری من ھذہ الی ھذہ فاستخرج قلبی۔ رات معراج دی ہے، جبریل آئے، تے میݙا سینہ اتھوں لا کے اتھوں چیر ݙتو نے، فاستخرج قلبی، ول میݙا دل کڈھ تے ٻاہر رکھو نے۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ ہم بھی بشر ہیں، وہ بھی بشر ہیں، ہم بھی کھاتے ہیں، وہ بھی کھاتے ہیں، ہم بھی پیتے ہیں، وہ بھی پیتے ہیں، ہمارے بھی بچے، ان کے بھی بچے۔ میں کہا، مولوی پھڑ کے لمے پاؤ، بہترین دی چھری لیاؤ، اتھوں لا کے اتھوں تک ٹک لاؤ، دل کڈھ کے ٻاہر رکھو، تے مولوی کوں چیک کر، ہݨ ٹھیک ہے۔ اللہ اکبر۔ میں فرمایا، لا دم ولا وجع۔ جس وقت تک جبریل نے چیرا، شق، شق، شق صدری، میرے سینے کو چیرا، لا دم ولا وجع، مجھ محمد کا نہ خون نکلا، نہ مجھ محمد کو درد ہوا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ لباس ہے لباس۔ ڳالھ اتھے ہی بند ہے، فرمایا حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا۔ اللہ۔ اللہ۔ شق صدری۔ دل کڈھ تے ٻاہر۔ اتنا حسین جملہ ہے، حدیث دا جملہ ہے صاحب۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آہ، ہے، میرا تک ہو رہا ہے، کان دیکھنا نہیں۔ سبحان اللہ۔ آپ فرمایا، دل کڈھ تے میرا دل۔ ہائے ہائے۔ ہائے ہائے، میرا دل مصطفیٰ دا ہوئے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ سرکار فرمایا، میرا دل، ہاں۔ استخراج، اللہ اکبر۔ نکالا اس نے، باہر رکھا۔ پاݨی والے پتر ٻاہر، ایک منٹ، 10 منٹ، توں سُݨ۔ سبحان اللہ۔ سرکار فرمایا، میں اپݨے دل کوں جیڑھے ویلے آپ ݙٹھا نا۔ سبحان اللہ، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ میں مولوی چیک کری تے ٹرائی ماری۔ تیری چھٹی نہ تھی، میرا وعدہ کی۔ اللہ اکبر۔ سرکار فرمایا، فیہ۔ الفاظ حدیث کے نوٹ کریں۔ سبحان اللہ۔ فیہ عینان تبصران، فیہ اذنان تسمعان۔ میں نے اپنے دل کو دیکھا، فیہ عینان، عین ایک آنکھ کو کہتے ہیں، عینان تثنیہ ہے، دو آنکھوں کو کہتے ہیں۔ میرے آقا فرمایا، میں دل چ ݙٹھا، دل دے وچ ݙو اکھیں ہن، جیڑھیاں ݙوہیں ݙیہدیاں پیاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، محمد رسول۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یار کوں یار۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں ݙٹھا اپݨی اکھ دے، اپݨے دل دے ݙو اکھیاں، لیکن اس جملہ کیا کرنا ہے، توجہ۔ رک تے۔ تے کوئی میں آکھ ݙیواں کہ ݙو اکھیاں ہن کیا؟ میں نے کیتی کہ ݙو اکھیاں نا، کافی ہے۔ میں کوئی آکھݨ دی لوڑ کائنی، میں ݙو اکھیاں ہن، ݙو ٹھیک ہے، ݙو غلط ہے۔ اس سوال ذرا قیمتی، توجہ ہووے۔ سرکار فرما رہے ہیں جی، فیہ عینان، ݙو اکھیاں ہن، فیہ اذنان، ݙو کن ہن۔ کافی ہے۔ لیکن باقی کہیں زمانے چ کوئی بندہ اعتراض کر سکدا ہے، اکھ ہائی، پر ݙیہدی تھوڑی پئی ہے۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ یار میری اکھ کھولی نا شاہ جی۔ سبحان اللہ۔ کݙاہیں پکڑ تے چیک کرا ہے، کݙاہیں ݙورا پکڑ تے چیک کرا ہے۔ او ݙورے دے پورے سوہݨے ݙاڈھے دے نہیں، صحیح سچی مچی دے کن ہوون۔ اندھے دیاں سچی مچی دے گول گول اکھیں ہوون، پر اکھیں ہن، نظردا ککھ نہیں سر۔ کن ݙورے دے ہن، پر سݨیندا ککھ نہیں۔ میرے آقا فرمایا، متاں آکھو جو چھڑیاں اکھیں ہن تے چھڑے کن ہن۔ میرے آقا فرمایا، فیہ عینان تبصران، او ݙو اکھیں ہن تبصران، تے ݙوہیں ݙیہدیاں پئن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙو کن ہن تے ݙوہیں سݨدے پئن۔ سبحان اللہ۔ کن ساݙی دل وچ ہن، پتہ حضور کوں۔ اللہ۔ سبحان اللہ۔ میں کہڑے کہڑے سوال بولا ہاں، حضرت صاحب، حضور والا حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں نے اندھا رکھیا، آپ رکھا ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں، آپ تو سر میں ہݨ ݙیکھو، ایک ڳالھ اکثریت والی ہے، سینہ چیرے، بندے کجھ نہ تھیوے، خون نہ نکلے، ول پتہ لڳے فلاں جگہ خون نکلا ہئی۔ میں کہیا، او ساری خاطر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ خون دا قطرہ نکل سکدا ہے، میرے غلام نے انہاں دا جہاد کرنا، خون کرنا سنت بݨ ڳئے۔ سبحان اللہ۔ ورنہ کہیں دی اوقات کائیں نہیں۔ سبحان اللہ۔ میرے آقا طرف تلوار چا کے خدا دی قسم، رب رکھے، رب میں بڑا حافظ میں ہاں۔ کہیں دی اوقات نہیں کہ میرے آقا دے اُتے حملہ کر سکے اور قتل کر سکے۔ اللہ اکبر۔ اور خدا دی قسم، ایں واسطے رات ہجرت دی بستر محمد مصطفیٰ دا۔ سبحان اللہ۔ جس ذات کوں اتھاں لٹایا، او اوہو ہے جیڑھا لیٹݨ دے قابل ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ صاحب، مولا علی مشکل کشا کی جو صفات ہے، وہ صفات ہر کسی کی صفت وکھری وکھری ہے۔ اللہ اکبر۔ تکبر میں نہیں کر رہا، لیکن جو حضور نے بیان کیا، یار، وہ تو بیان کر سکتا ہوں۔ سبحان اللہ، بے شک۔ سرکار نے بیان فرمایا، آپ نے فرمایا، جسمک جسمی، لحمک لحمی، روحک روحی، دمک دمی۔ تیرا جسم ہی میرا جسم، تیری روح میری روح، تیرا گوشت میرا گوشت، تیرا خون میرا خون۔ نہ کدیں توں نہ واقف نہیں، نہ کدیں میں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ صاحب، میں ہم کو حدیثاں ساریاں موجود ہیں، حضرت صاحب۔ مسجد نبوی میں لے کے آئے، میرے آقا فرمایا، لا یحل لأحد۔ پریس کا دائرہ چیک کریں آپ۔ آپ تکبر کیسے کر سکتے ہیں؟ حضور نے عہد فرمایا کہ میرے سارے صحابہ میں کوئی ایک صحابی بھی ایسا نہیں جس کے لیے جنبی حالت میں بغیر غسل کیے اس مسجد میں آنا حلال ہو۔ اگر کوئی آئے گا تو حرام ہوگا، حلال عمل نہ ہوگا۔ غیری و غیرک، اے علی، اسی حالت میں میں محمد آؤں تو حلال ہے، علی تو آئے تو حلال۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ یا علی۔ نعرہ حیدری۔ یا علی۔ علی، علی۔ سبحان اللہ، کیا بات۔ یہ بات نہیں ہے کہ آپ ناپاک ہیں تو حلال ہے۔ حضرت صاحب، دماغ کو سنبھال کے، ہوش کو کنٹرول کر کے، نبی ناپاک ہو تب آئے تو پاک ہے، حلال ہے، یہ نہیں ہو سکتا۔ مطلب یہ ہے، نبی کی ذات وہ ذات ہے جو کسی عالم میں، کسی وقت میں، کسی لمحے میں، کسی کیفیت میں، ارے، ناپاک ہوتی ہی نہیں، اس لیے ذات مصطفیٰ ہو تو ہر وقت پاک ہے، ذات مرتضیٰ ہو تو ہر وقت پاک ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او ڳالھ شروع تھئی ہئی کہ سرکار طواف پئے فرمیندن کعبے دا۔ سبحان اللہ۔ مولا مشکل کشا دی ولادت بیان کرݨا چاہنا، ٹائم اور بے شک، کیا بات ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ 9 منٹ باقی پئے۔ چلو، آپ سبحان اللہ۔ دیکھو جی، یہ ڳالھ میں سݨاؤ۔ چلو، چنڳا تھی، میری بچت تھی ڳئی۔ سبحان اللہ۔ میں اگر سارے میں پورے نا۔ توجہ حضرت صاحب۔ نہیں، پیرو جی ہݨے آوݨ والے ہن، جنہاں ختم شریف ہی پڑھݨے، دعا منگاوݨی ہے۔ تے انشاءاللہ اللہ دے فضل دعا کرنے، اللہ کرے کہ پنج ست منٹ دے وچ آپ تشریف گھن آسن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچھا، توجہ ہووے صاحب۔ میں آکھݨا چاہنا کہ وجود اور حیثیت۔ توجہ میں کرو صاحب۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ حضور والا، سائنس ایک چیز ہے، تصور ایک شے ہے، علم ایک شے ہے۔ بے شک، بے شک۔ وہ ڳالھ ہے۔ تصور ایک شے ہے۔ طواف کعبے دا فرمایا نا، تائیں کنے میرے غلام ایمان والے دی، اِنّ، بے شک، شک ہی نہ پیا کوئی کرے۔ اللہ۔ سبحان اللہ۔ حرمۃ المؤمن۔ سبحان اللہ۔ عند اللہ اعظم من حرمۃ کذا، تائیں کنے ڈھیر عزت ہے۔ سبحان اللہ۔ کتنی ڈھیر ہے، وہ کوئی پتہ نہیں۔ ایک مومن دی شان میرے آقا فرمائی ہے۔ تے توں تکابر کریں جو علی پڑھ کے کوئی زچہ بچہ سینٹر ہے، یہاں پر بچے پیدا ہوتے ہیں۔ اور میں کہا، چل آدمی نے کو پتہ ہے، کوئی اعتراض کرے گا، کہہ دو پائے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ خدا نے اعتراض کرے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے میں تو دیکھو، میرا گھر ہے سئیں، اوندا بوہا بند کرݨا میرا کم، تالا مارݨا میرا کم۔ بوہا کھڑ کے پیا، نہ کھڑ کے پیا، خیر اندر آوݨ ݙیواں، آوݨ ݙیواں، میرا تو گھر ہے۔ سمجھ لڳی کہ نہیں لڳی؟ نہیں لڳی۔ خیر نہ آوݨ ݙیواں، نہ آوݨ ݙیواں، کعبہ کیندا گھر ہے؟ اللہ دا، اللہ دا۔ تے مولوی لوک کیویں روکے؟ میں کہا، تیرے گھر کوئی ایویں نہیں وڑ سڳدا، توں پکڑ تے کٹے نے۔ اللہ۔ اوئے بغیر اجازت تے کیویں وڑ ڳئے؟ چور پکڑو ایکوں، لما پاؤ۔ میں کہا، تیرے گھر کوئی بغیر اجازت نہیں وڑ سڳدا، تیری مرضی ہوسی تاں وڑسی، تیری مرضی ہوسی نہ وڑسی۔ تے میں کہا، قادر مطلق، اللہ۔ جیڑھا سارے مالکاں دا مالک ہے، او یار اوندے گھر کوئی منہ چا تے وڑ ونڄے، کیسے ہو سکتا ہے؟ نہیں، نہیں، نہیں۔ میں کہا، واہ، اے جملہ پیر جی میں ݙیوݨا چاہنا۔ میں کہ اس علی کی شان میں کیا بتاؤں، ابھی دنیا میں نہیں آیا تھا اور کعبہ پہلے استقبال کر رہا تھا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ قبلہ کندھ پہلے پھٹی۔ اللہ اکبر۔ ڳالھ سݨے میں نے دکھایا۔ اللہ اکبر۔ سب صحابہ، ہر کہیں دی شان وکھری وکھری، پر جئیں جس وقت، میرا جملہ لکھݨ والا جملہ ہے، 100 اعتراض والا جواب میرا بھی یاد رکھا ہے۔ جئیں جس وقت کلمہ پڑھے، سبحان اللہ۔ او اس وقت عزت والا تھئے۔ سبحان اللہ۔ بے شک۔ اس توں پہلے کوئی کافر، اللہ۔ اس توں پہلے کوئی مشرک، اس توں پہلے کوئی حضور دا دشمن، اللہ۔ کوئی کس کیفیت، کوئی کس کیفیت۔ جتنے سال کفر وچ گزارے، او کفر وچ ضائع۔ جس وقت کلمہ پڑھا، اوندے بعد رضی اللہ عنہ دا اعلان تھیا، او عزت والا بݨا، او شان والا بݨا۔ ارے میں کیا تہاکوں ݙساں تے تساں کیا میرے کول پچھو؟ اس علی دی شان حالی دنیا تے آیا کائنی، کلمہ تاں ظاہر ہے پڑھا کائنی، تے خود کعبہ پہلے پھٹ پھٹ تے استقبال کھڑا کرے۔ سبحان اللہ۔ فلاں نے کلمہ پڑھا۔ سبحان اللہ۔ اس کے بعد فلاں نے پڑھا۔ ارے میں نے کہا تم کلمے کے انتظار میں ہو بچے، تمہیں کیا پتا، ابھی علی دنیا میں آئے ہی نہیں تھے۔ سبحان اللہ۔ وہ حضور کو بھی جانتے تھے اور حضور علی کو بھی جانتے تھے۔ اسے کا جملہ کہہ دوں یار، کعبہ کھلا، کعبہ کھلا۔ اے میرا دیکھو ذرا، کعبہ کھلا۔ بے شک۔ بے شک۔ تے حال تو اماں دے پیٹ اچ ہن۔ اللہ اکبر۔ تے کعبہ جاندا ہی نہیں کون آ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نعرہ حیدری۔ اچی بولو، نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ کعبہ اگر نہیں جانتا، وہ استقبال کیسے کرے؟ اللہ اکبر۔ اور میں جے رب دی دین ہے۔ رستہ وی عنایت فرمیسو، آپ جلوہ فرما دیا سن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ پیر سائیں۔